لکھن والے بڑی خوبصورت صدا۔ چند بول قصیدے نے میں دوستوں نے پیش نظر کرنا، مولا علی حیدر کرار سرکار نے ارشاد۔ اولی کہ جنہاں اک ہتھ نال خیبر نے دروازے کی ٹوٹی کے سٹیا۔ اج تک نہیں پتا زمین اپر آ یا آسمان اپر آ، تاریخ خاموش ہے۔ تو لکھن والے لکھیا کہ راہ پچھدے خیبر دا، راہ پچھدے خیبر دا، او پنج نعرے پنج تن دے، او سوا لکھ نعرہ حیدر دا۔ پنج نعرے پنج تن دے، سوا لکھ نعرہ حیدر۔ تو لکھن والے گزر کے لکھیا، او سارے حیدر دے، اساں حیدر رہنا اے۔ واہ سید واہ۔ او دم دم ہر ویلے اساں علی علی رہنا اے۔ او دم دم، او دم دم دم، او دم دم ہر ویلے اساں علی علی رہنا اے۔ سارے حیدر دے، اساں حیدر رہنا اے۔ او دم دم، او دم دم ہر ویلے اساں علی علی رہنا اے۔ شاہ سرکار۔ لالچ لا گئے او حیدر دیوانے نو، سونا کیا کرنا، کیا کرنا اے چاندی نو۔ شبان اور شام مبارک ساڑے محمد بھائی جی، انہاں نی اجازت۔ لالچ لا گئے او حیدر دیوانے نو، سونا کیا کرنا اے، کیا کرنا اے چاندی نو۔ پیر علی ساڈا، اے بن کے کہنا اے۔ او دم دم، او دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ اساں علی علی کہنا اے۔ اس ویلے ساڑے بھائی رانا غفار، بھائی سوچی نہ، ساڑے بھائی رانا راشد۔ لالچ لا گئے او حیدر دیوانے نو، سونا کیا کرنا، کیا کرنا اے چاندی نو۔ پیر علی ساڈا، اے بن کے کہنا اے۔ او دم دم، او دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ اساں علی علی کہنا اے۔ میرے پیر علی کولوں۔ نور دے، نور دے، نور دے پھل کولوں، وحدت دی گلی کولوں۔ جڑا پھیر لوے میرے پیر علی کولوں۔ نور دے پھل کولوں، وحدت دی گلی کولوں۔ جڑا پھیر لوے میرے پیر علی کولوں۔ پاک محمد تو، پاک محمد تو، دس۔ والیاں، ایک قصیدہ شان مولا علی۔ ساڑے محسن بھائی جناب ملک سبحان عرف شانی، ملک واجد شاہ اور ملک حسیب سیکرٹری جی، KSA، ملک حسین، ملک عقیل جی، ساڑے نہایت واجب القدر قابل احترام چوہدری صادو صاحب، چوہدری سہیل، گاڑی نمبر 102، چوہدری ذیشان، چوہدری صاحب، چوہدری کامران اور بالخصوص میرے محسن محترم سردار احتشام ڈپٹی اور جناب سید حسن علی گیلانی، علاقہ سرساوا، نمبردار راجہ غفار صاحب اور نائب راجہ عاطف صاحب۔ آل سمندر گروپ جی، انہاں نے بالخصوص نذر راجہ راشد، جگر گروپ فخر کراٹے جی، انہاں نے نذر حسنین ملک صاحب، عثمان سانول آف قلندری، آل سادات نذر۔ لکھن لکھیا کہ ہو کر احترام سیداں دا۔ اچا مقام سیداں دا۔ کر احترام سیداں دا۔ اچا مقام سیداں دا۔ او لنگر جہان کھادا اے۔ لنگر جہان کھادا اے۔ او صبح تے شام سیداں دا، کر احترام سیداں دا، اچا مقام سیداں دا، کر احترام سیداں دا، اچا مقام سیداں دا۔ لنگر جہان کھادا اے، لنگر جہان کھادا اے، صبح تے شام سیداں دا، کر احترام سیداں دا، اچا مقام سیداں دا، کر احترام سیداں دا، اچا مقام سیداں دا۔ بسم اللہ کرو، بہت پچھے جائی ڈیرہ لایا ہے۔ تھوڑے دیر اچ۔ اس بھائی کردا اے کون جگ اتے۔ کیمرہ مین پھریا تساں کرو۔ کردا اے کون جگ اتے۔ او اس در دی ہمسری جبریل آ کے کر گیا سیداں دی نوکری۔ کیہڑی گل ہے؟ او کردا اے کون جگ اتے اس در دی ہمسری، جبریل آ کے کر گیا سیداں دی نوکری۔ قرآن وی سنانا اے، قرآن وی سنانا اے، درود و سلام سیداں دا، کر احترام سیداں دا، اچا مقام سیداں دا، کر احترام سیداں دا، اچا مقام سیداں دا۔ بھائی کردا اے کون جگ اتے۔ ماڑے صاحب جتنے عوام اتھا بیٹھی ہوئی، سارے کی واقعہ کربلا یاد ہوسی۔ اگر حسینی ہووے، اس بارے گل کرنا سمجھی دا ہے۔ بھائی کردا اے کون جگ اتے انج دے عبادتاں، نیزے تے چڑھ کے کون اے کردا تلاوتاں۔ او کردا اے کون جگ میں کوشش کرنا اچھے انداز نال پیش ہو جاں، پھر اس تو بعد اساں شعر والے پاسے جلساں۔ لکھن والے کس طریقے نال لکھیا، سیداں دی نوکری، سیداں دی نوکری زندگی سنوار دے سیا، سیداں دی نوکری زندگی سنوار دے سیا۔ سیداں دی نوکری زندگی سنوار دے سیا، سیداں دی نوکری زندگی سنوار دے سیا۔ 12 امام باجھوں، 12 امام باجھوں، بلبل نہ کوئی لگے سیا۔ زندگی سنوار دے سیا، سیداں دی نوکری زندگی سنوار دے سیا۔ قربان حسین دے نال۔ قربان حسین دے نال، بی بی تے زینب جلال۔ قربان حسین دے نال، بی بی تے زینب جلال۔ آل نبی دے صدقے، مالک کرم کرے سیا، زندگی سنوار دے سیا، سیداں دی نوکری زندگی سنوار دے سیا۔ مزار حسین، حارث صاحب، پردیسی گروپ، سردار حسان آزاد مڈول، سردار ظہیر احمد سعودی عرب، سردار رفاقت ببلو، KSA، سردار فیضان کشمیری، فخر مڈول، چوہدری انس، ہجیرہ، چوہدری منصور، سردار عواد، انہاں نی محبت، لجپال گروپ، چوہدری سبیل گجر، چوہدری کامران، چوہدری سفیر صاحب، چوہدری ذیشان، چوہدری ثاقب، آل لجپال گجر گروپ ہجیرہ۔ سردار اویس الیاس، 666 گروپ۔ راجہ اکرام مناس، سردار عرفان ارشد، سردار موسم، سردار رسمی، سردار کشان، سردار محسن صاحب، انوار سردار، احمد سردار، کیف سردار، سردار سعید، واب شکیل صاحب، مہران عارف صاحب، سائیں مراد علی صاحب، DFC ہجیرہ، سردار قیصر امتیاز، سردار اسامہ امتیاز، سردار ذوالفقار صاحب، سردار اسام، سائیں خرم صاحب، سردار شیام امتیاز، چوہدری کشان، سردار دنیال، سائیں ارباب صاحب، کسڑ بھائی، راجہ طیب صاحب، طلب، راجہ روہت صاحب، راجہ ناصر صاحب، راجہ حمزہ صاحب، سڑپائی راجہ راشد سرساوا گرنوٹی، سیدہ سکشا گیلانی، نمبردار راجہ غفار، انوئی سروٹا، نائیک راجہ عاطف صاحب، چوہدری سہیل صاحب، چوہدری تابش، چوہدری اسرار، چوہدری زوہیب، ساریاں نی محبت نال چند بول جیہڑی میں پیش کرنا، لکھن والے کس طریقے نال لکھیا۔ گلاس تکدے، گلاس تکدے۔ گلاس تکدے، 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 او میرے بابے دے، او قمر شاہ دے، او قمر شاہ دے دیوانے سرعام، او میرے بابے دے، او میرے بابے دے دیوانے سرعام۔ میں نہیں ڈولدا، او میں نہیں ڈولدا، میں نہیں ڈولدا، او میں نہیں ڈولدا، میں نہیں ڈولدا، او میں نہیں ڈولدا، او میں نہیں ڈولدا، او میں نہیں ڈولدا، میں دے، اسی بشاہ دے دیوانے، نہ بولنا، اسی بشاہ دے، اسی بشاہ دے، اسی بشاہ دے دیوانے، اج نہ بولنا۔ جگ تکدے، او جگ تکدے، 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 او اتھوں ملدے۔ کیڑی گل ہے؟ او اتھوں ملدے، او اتھوں ملدے نی سوہنے یار تک سکدے، جگ تکدے، او جگ تکدے، جگ تکدے، او جگ تکدے، جگ تکدے، او جگ تکدے۔ لے لو چلی نا، لے لو چلی نا، لے لو چلی نا، لے لو چلی نا، لے لو چلی نا۔ ساڑے بہت ہی پیارے بھائی سردار حامد فخری تیری کو ہجیرہ رکھ لو۔ لوایا، سونے دا کی لوایا، اسی بشاہ نا میلہ اے۔ اسی بشاہ دا میلہ اے۔ تے ڈاڈا نچنے نو دل مایا۔ جگ کچدے، او جگ کچدے، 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 او جگ کچدے، او جگ کچدے، جگ کچدے، او جگ کچدے، او قمر شاہ دے۔ او قمر شاہ دے، او قمر شاہ دے دیوانے سرے عام نچدے، قمر شاہ دے، او قمر شاہ دے، او قمر شاہ دے دیوانے سرے عام نچدے۔ جگ کچدے، او جگ کچدے، جگ کچدے، او جگ کچدے۔ کوئی سونے دا کی لوایا۔ او قمر شاہ دا میلہ ای، او مینوں میلے تے مل مایا۔ میں نہیں ڈولدا، میں نہیں ڈولدا، او میں نہیں ڈولدا، میں نہیں ڈولدا، او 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 میرا بابے دے، میرا بابے دے، میرا بابے دے، نہ بولنا، میں نہیں بولنا، میں نہیں بولنا، میں نہیں بولنا۔ کوئی ندیاں دا، کوئی ندیاں دا، کوئی ندیاں دا پانی ہے۔ ساڑے بہت نمبردار راجہ غفار صاحب، نائب عاطف صاحب، آصف غازی صاحب، آل سمندر گروپ نے نظر۔ ویسے پھر آج کل سمندر گروپ نیاں لہراں بڑیاں تیز آ رہی ہیں۔ رولے پہ۔ اللہ پاک وقت شاد آباد رکھے۔ کوئی ندیاں دا، کوئی ندیاں دا پانی ہے، او قمر شاہ توں وار دیواں، او قمر شاہ توں وار دیواں، او جند ایویں وی تے جانی ہے۔ آن میریاں، او جان میریاں، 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 آن میریاں، تے جان میریاں، آن میریاں، تے جان میریاں، میں تے بن کے کیہڑی گل؟ کیا چیز بنی ہے؟ او میں تے بن کے کبوتر پاواں پھیریاں، میں تے بن کے، او میں تے بن کے، او میں تے بن کے کبوتر پاواں پھیریاں، میں تے بن کے، او میں تے بن کے، او میں تے بن کے کبوتر پاواں پھیریاں۔ ڈیوٹی اور گل گئی، تساں نا رانجھا راضی آ نا، بسم اللہ۔ چند بول انہاں دوستاں نی جڑے پیش نظر کرنا۔ اور انتظامیہ نے اس افغاناں نی محبت نال کافی سارے دوستاں نی احتیاط سی۔ احسان آزاد صاحب، بابا علی آباد صاحب، بسم اللہ کرا کے دیوا۔ لکھن لگے، کس طریقے نال گیا؟ سوہنی ساڈی وادی یارے۔ واہ جی واہ۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر، اساں کئی شاعری ساڈا دیس کشمیر۔ او اساں کئی شاعری ساڈا دیس کشمیر۔ بالکل جی، بول، ساقی شاہ، آپ قمر فہیم شاہ۔ بابا لگی قمر احسان شاہ، دبئی، اظہر شاہ سبزیاں، راجہ صدیق، قمر رضوان شاہ، اور میرے محسن محترم علی میر نقوی، علاقہ ہزارہ ملک، آل پردیسی گروپ کی نظر دی۔ سہنسہ سرساوا گالی سوہنی اے، وادی اے مالا تے ساری سوہنی اے۔ او سہنسہ، سہنسہ، سہنسہ سرساوا بند گالی سوہنی اے، وادی اے مالا تے ساری سوہنی اے۔ سہنسہ سرساوا بند گالی سوہنی اے، وادی اے مالا تے ساری سوہنی اے۔ کوٹلی شہر وچ، کوٹلی شہر وچ رہندے ساڈے پیر، اساں کشمیر، ساڈا دیس کشمیر، اساں کشمیر، ساڈا دیس کشمیر۔ بھائی رانا وسیم سمندر چکسواری نا لگا۔ آن سمندر گروپ والے آن دوستاں نی نظر سی۔ بالخصوص ساڑے بھائی رانا طیب صاحب، رانا راشد صاحب، یار جگر گروپ۔ دیکھنا لوگ اس طریقے کیا۔ پیر پور چک سواری ڈڈیرا، دانی تے لال بتی جاری ساڈے لا۔ پورے گل کری ہے۔ پیر پور، پیر پور چک سواری ڈڈیرا، دانی تے لال بتی جاری ساڈے لا۔ ساڑے محسن محترم نمبردار راجہ غفار ہوراں نی طرفوں راجہ وسیم سمندر آف چکسواری بھائیاں نی نظر۔ پیر پور سواری ڈڈیرا، دانی تے لال بتی جاری ساڈے نال۔ یار دے یار اسی، یار دے یار اسی، ویراں دے ویر۔ اساں کشمیر، ساڈا دیس کشمیر۔ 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 بسم اللہ کرنا۔ سارے دوستاں کو ریکویسٹ ہے، ساری رات ہوئی گئی، سکون نال سنے رہے ہو۔ ساڑے پچھے نہیں تے ولی نے گھر نے احترام نے پچھے اے ہلڑ بازی جیڑی کرنے ہو، مہربانی کرو۔ بسم اللہ، سارے بھرا اپنی اپنی جا بہی جاؤ۔ بہی جاؤ اپنی اپنی جگہ۔ تھوڑا جہا ٹائم آ تساں نے دو۔ اتھے اساں کھلتے ہوئے ہاں، اساں نے او دشمن ہے۔ تساں آپس ہی بھڑن لئی بھی ہو۔ ایک گل جناب، سارے دوستاں کو آنی نظر، لیکن سارے ماڑے تے متوجہ ہو تو پھر میں یہ گل شروع کرساں، کیونکہ گل بڑی ضروری ہے۔ کشمیریو، ادھیرے لیو، سارے ماڑے تے متوجہ ہو۔ میرے محترم عثمان ساول مندری، امیر ملک، اور ساڑے پیر و مرشد سید لکھن لکھیا کہ سنیو مودی شیطان، کس کی للکار ہے؟ بسم اللہ کراں۔ سنیو مودی شیطان، کشمیر ہمارا ہے۔ انشاءاللہ پیرو، انشاءاللہ ایک دن ایسی، یہ گل تے ہے، غزوہ ہند ہوسی، اس وچ مسلماناں نی جیت ہوسی۔ لیکن چپ کری تے نہیں بہنا۔ کیڑی گل ہے؟ سنیو مودی شیطان، سنیو مودی شیطان، کشمیر ہمارا ہے۔ سنیو مودی شیطان، کشمیر ہمارا ہے۔ سنیو مودی شیطان، کشمیر ہمارا ہے۔ بسم اللہ کراں۔ آزادی نے سارے پرندے جتھے جتھے بیٹھے ہو، اپنی جگہ پر دو ہتھ چائی تے اتھے ہونے نا ثبوت دیسو۔ جتھے یہ جوان ہیں سامنے کھلتے ہوئے، بسم اللہ، ہتھ چاسو۔ جتھے یہ جوان اتھے کھلتے ہوئے ہیں نا، اتھے جرأت نہیں کہ ہتھ چائی تے۔ کیڑی گل ہے؟ یہ شیر دلیر سپاہی کر دیں گے تیری تباہی۔ یہ شیر دلیر سپاہی کر دیں گے تیری تباہی، کر دیں گے تیری تباہی، کر دیں گے تیری تباہی۔ میرے آقا کا فرمان، کشمیر ہمارا ہے۔ میرے آقا کا فرمان، کشمیر ہمارا ہے۔ سن او مودی شیطان، کشمیر ہمارا ہے۔ سن او مودی شیطان، کشمیر ہمارا ہے۔ سبھاں دوستاں کی ایک گل سنانا چاہاں، سب دوست بخوبی واقف ہوسو۔ اگے یہ گل کیتی کہ غزوہ ہند ہوسی، اس مسلماناں کی جیت ہوسی۔ لیکن کیڑی گل ہے؟ جب غزوہ ہند ہے آنا، جب غزوہ، جب غزوہ، جب غزوہ ہند ہے آنا، کفار سے ہے مٹ جانا۔ جب غزوہ، جب غزوہ، جب غزوہ ہند ہے آنا، کفار ہے مٹ جانا، کفار ہے مٹ جانا، مٹ جائے گا ہندوستان، کشمیر ہمارا ہے، مٹ جائے گا ہندوستان، کشمیر ہمارا ہے۔ سن او مودی شیطان، کشمیر ہمارا ہے۔ سن او مودی شیطان، کشمیر ہمارا ہے۔ سن او مودی شیطان، کشمیر ہمارا ہے۔ سردار عمیر صاحب مرحوم، اللہ پاک مغفرت فرمان۔ ہمدرد گروپ کڑانج، منصور گجر، محسن گجر، انس گجر، اسد گجر یو اے ای، سرفراز صاحب، ارحم گجر، داؤد گجر اینڈ برادر، شبیر گجر، انہاں نی محبت۔ سدوزئی گروپ بلوچ، فخر جوڑیال، واجد سدوزئی، دانش کشمیری، افاد سدوزئی، محمد علی، ذیشان، شفیق صاحب، فربت سدوزئی، چوہدری سمیر، مظہر حسین، چوہدری ثاقب، چوہدری کاروان صاحب، انہاں ساریاں نی محبت نال۔ تو لکھن والے کس طریقے نال لکھیا شعر، میں دوستاں نذر کرنا جی، آل سمندر گروپ سنائی سروٹی والے جتنے بھرا آئے جی۔ ٹیم انچارج جناب راجہ نمبردار راجہ غفار صاحب، نائیک راجہ عاطف، راجہ آصف نوابی، راجہ صاحب فلاح، راجہ وسیم سمندر۔ چکسواری نسل لگا، لکھن لگا کس طریقے نال لکھیا۔ او میرے سوہنے جلال، نہ رسیا کرے۔ او میرے سوہنے جلال، نہ رسیا کر ڈوڈا، تیری جدائی توں ڈر گیا وے۔ او میرے مرنے، مرنے، مرنے دی عمر دوا کر دے۔ اے تینوں کون مناسی جے مر گیا میں۔ والیا، ساڑے محسن محترم حسنین ملک کوٹلی کشمیری جناب، ساڑے محسن محترم عثمان سانول آف پلندری اور سید حسن علی گیلانی علاقہ سرساوا، انہاں نی چاہت محبت پر فرمائشی سلسلے وچ شعر پیش کرنا۔ لکھن لکھیا کہ ہو تیری دید نہیں کھلے، دید نہیں کھلے، دید نہیں کھلے، دید نہیں کھلے، سامان ہوئے رستہ۔ ہو تیری دید نہیں کھلے، دید نہیں کھلے، سامان رستہ کولوں لنگھیاں تو یار شرمانا جانا ہے۔ واہ جی واہ۔ کوئی ادھر کھلتے پے تانے، کھلتے پے تانے، کھلتے پے تانے، رقیب دے دے۔ اے تو وی زخماں تے نمک چھڑکا۔ پھاڑ کے پرچے، پھاڑ کے پرچے، پھاڑ کے پرچے، پیار والے۔ او تو تے پھاڑ کے پرچے پیار والے، وہ الٹے ہجر میں لفظ لکھانا جانا ہے۔ او سی امید، امید، امید جے آرا نجات سی۔ اے تو تے سزا دیاں مدتاں ودھانا جانا ہے۔ تو تے سزا دیاں مدتاں ودھانا جانا ہے۔ اسے طرح شکوہ دیوان نال لکھیا ہویا۔ گل کیہڑی ہے کہ او ملک جی، جدوں طبیب نے نبض ویکھی، دس جس ٹائم عاشق نی نبض رکھ رکھیا۔ ویسے تے بیماریاں دے اڑی دے حسابے نال نا۔ گل کیہڑی ہوئی کہ جدوں طبیب نے نبض ویکھی، توبہ، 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 نس گئی۔ او تیرا رس کے زمانے نے اجرے کر دیے۔ اے درد اندر جگر کس گئی۔ آہا جناب۔ واہ گل واہ۔ واہ بھائی کھڑا۔ وہی شربت پسند، وہ سنو بولے آ، شربت پسند دا کیا نام بولو جلدی۔ ڈاکٹر آخیا کہ اس کی محبوب نی دید کرائی چھوڑو تے پھر ٹھیک ہو جائے۔ یہ جڑی بیماری نا مریض آ، وہ ہے ہی ہے۔ شربت وصل تک دو، مگے جلدی، والا وا، ڈاکٹر اس کو پاس ہو گئی جائے۔ او چندے پر تو جان میدان اتھے۔ اے آدھی موت غریب کر پاس ہو گئی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ آئی موت قریب کر بس گیا، شربت وصل دا کہندے پلاؤ جلدی، وال وال اندر عشق دس گیا۔ تے لکھن لکھیا اسے مقام تے جناب رضوان راوی صاحب نے لکھیا ہویا، لکھن لکھیا کہ آگے او سیسے والیا درد ہجر نے سخت جدا کیتا۔ اے جڑا جڑا درد آ، اس سخت پریشان رکھیا۔ لیکن کیڑی گل ہے، کیڑی گل کرے تے سکون آسی۔ درد ہجر نے سخت جدا کیتا، دست شفقت نوں رکھو بیماراں اتے۔ او ٹھنڈے پے جا ساگو کلیجے نوں۔ اے لگدا سیخ پئی کملی۔ بھائی سدا یاد رکھساں۔ کیہڑی گل کر؟ سدا یاد رکھساں احسان تیرا، کر جا کرم دی نظر بیماراں اتے۔ اچھا دوستا، گل کیہڑی آ گئی؟ بھائی بسم اللہ، میں کراں قربان جاواں، او کیویں دیوانے دی وجہ بھائی۔ بولو جی کسے دے کہنے، کسے دے کہنے، کسے دے کہنے تے اجاڑیا نا۔ بالخصوص ایشو جناب، ساڑے محترم ثقلین شاہ ساقی، آف بحرین فیم جعفری، آف قطر، ساڑے محترم راجہ سلیم، اینٹینا نگر قطری قیام پذیر۔ او سجنا کسے دے کہنے، کسے دے کہنے، کسے دے کہنے تے اجاڑیا نہ میرے ماریا چمن آباد رکھیا۔ او بے شک چمن تیرا، لیکن گل ہوئے میرا۔ اس طرح راجہ رفیق آف بڑیا۔ اے میرے گل سمجھا کوئی فساد پیا۔ او بڑیاں ڈاڈا پیارا، ڈاڈا پیارا، ڈاڈا پیارا، سب پالیا میں میری طرح، تو اس نو دلشاد۔ اج ہن او یار ساں یاد رکھیا۔ ملک شعبان عرف شامی، گاڑی نمبر 669، ملک واجد شاہ، ملک عقیل، ملک معین، ارشد سردار، انہاں نی محبت نال۔ ساڑے بھائی سردار ارشد مجیب جی، انہاں نی محبت نال ایک شعر واقعی موت نے ذمہ دار پیش کرنا۔ اس بعد ایک گل بات نے رنگ زبردست سمجھا پورا جائے گا۔ تو لکھن والے نے کیا؟ ارے سجنو دلبرا دبل بنا کے تے میری الفت دا تینوں اندازہ ہوسی۔ اے تو بنا سے تے اساں بولنا نہیں۔ تو بلا سے تے اساں بولنا نہیں، کمرہ کلام دا بند دروازہ ہوسی۔ او مار سے کر کر فریاد روسے۔ مار سے کر کر فریاد روسے، جانا مرم سے زخم تازہ ہوسی۔ جانا مرم سے کیا ہوسی کہ زخم تازہ ہوسی۔ طاہر تے لانے گے۔ او بخشے دے قبول نورائے بولے۔ آخری شعر اس وقت دنیا۔ سید حسنین حیدر شاہ سعودیہ، سید عقیل شاہ سعودیہ، سیاہ شریف۔ میرے محسن محترم سید حسن علی گیلانی علاقہ سرساوا، اور میرا بہت ہی عزیز جناب راجہ فیضان جانی، انہاں نی خصوصی فرمائش، اور سید حسنین شاہ صاحب، انہاں نی خصوصی نظر۔ فرمائشی سلسلے شعر آ، بڑا ٹائم ہوئی گیا نہیں پڑھیا، لیکن کوشش کرساں کہ اسی انداز میں پیش کراں۔ لکھن لکھیا کہ سید عتیق شاہ، سائیں عتیق شاہ صاحب جی، انہاں نی بالخصوص نظر سردار احسان ڈگی آف ہجیرہ، انہاں نی خصوصی نظر۔ لکھن لکھیا کہ او دھوکے بازا توں پینگا، بازا توں پینگا، بازا توں پینگا پیار دیاں۔ او دھوکے بازا توں پینگا پیار دیاں، پانا ہور پاسے، نسنا ہور پاسے۔ او تیر نیناں دے مار، نیناں دے مار تے چال بازا۔ اے لانا ہور پاسے، نسنا ہور پاسے۔ او میرے نال توں دھوکے، نال توں دھوکے، نال توں دھوکے جانان کرنا اے، جانا اے ہور پاسے، نسنا اے ہور پاسے۔ لیکن آخری گل کیڑی کرنا ہے میرو؟ او توں وی موسم، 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 موسم دیاں بدلاں دے وانگ زنگی۔ اے گجنا ہور پاسے، وسنا ہور پاسے۔ ذائقہ رہن گے، پھر دوستاں برابر اجازت۔ ساری محفل نظر، اساں چاہنے کسے نی دلداری نہ ہوئے۔ آل سمندر گروپ والے، اے ساریاں بھراواں نظر سی۔ نمبردار راجہ غفار اڈوئی چروٹا، نائیک راجہ عاطف، راجہ آصف نوابی، سید حسن شاہ گیلانی، چوہدری یاسین گجر یو اے ای، منصور گجر، انس گجر، محمد حسن گجر، اسد گجر۔ آل جگر گروپ والے، آل سارے بھراواں نظر، ماڑے بھائی راجہ راشد چنوٹی، راجہ طیب صاحب، آل کلب۔ ساڑے بھائی رانا روہت صاحب، آل بیٹھے ہوئے کوئی فریڈ فوڈ، رانا ناصر صاحب۔ واہ واہ۔ ہاں۔ ساڑے کوثر محترم کٹھانا گروپ 302، چوہدری محمد زہیب، چوہدری صہیب، چوہدری شجاعت بھائی، چوہدری تابش اور سردار عمیر مرحوم جی۔ انہاں نی خصوصیات پر اور ساڑے کوثر محترم نمبردار راجہ غفار، نائیک آصف نوابی، آل سمندر گروپ جی۔ اور میرے پیر مرشد سید حسن علی گیلانی، علاقہ سرساوا۔ سردار حسن ڈیوٹی، راجہ بلال، سردار حسن، سردار نعیم صاحب، واہ ملک جی واہ۔ ہک یاری وو سچے رب والی وو علی، ہک یاری وو سچے رب والی وو علی، یاریاں سب دے پاریاں نی وو بابی، یاریاں سب دے پاریاں نی۔ انہاں نی خصوصی چاہت فرمائش مطابق انہاں نا پسندیدہ شعر۔ ہک یاری وو سچے رب والی وو، باقی یاریاں سب ویکھو واریاں نی وو۔ سوچ سمجھ کے دریا پیر اتھے، سوچ سمجھ کے دریا پیر اتھے، اگے منزلاں بھاریاں بھاریاں نے۔ سوچ سمجھ کے دریا پیر اتھے، منزلاں بھاریاں بھاریاں نے، منزلاں بھاریاں بھاریاں نے۔ او وارث شامیاں دا نام۔ کشمیری کوٹلی، عثمان ساون قلندری۔ وارث شامیاں دا نام مازلو دا، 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 منزلاں بھاریاں بھاریاں نے۔ فی امان اللہ۔ اگر کسے دوست دوران محفل کوئی چاہت فرمائش رہی ہوئے تو معذرت چاہنے ہاں۔ فی امان اللہ۔